بلوچستان ہائی کورٹ الیکشن ٹریبونل ءَ کوئٹہ ءِ حلقہ پی بی 38 ءُ پی بی 46 ءِ درجہ 2 انتخابی غداری رد کنگ بوتگ۔ بلوچستان ہائی کورٹ جج جسٹس عامر نواز رانا ءِ سرا ہواریں الیکشن ٹریبونل محفوظ فیصلہ داشتگ۔ پی بی 38 کوئٹہ 1 چہ سوبمندی اے این پی ءِ نعیم بازئی ءِ ہلاف جماعت العلماء اسلام ءِ عین اللہ شمس ءَ درخواست درج کنگ بوتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ڈپٹی اسپیکر غزالہ گولہ ءِ سروکی ءَ بندات بوتگ۔ دیوان ءَ بازیں اہمیں مسودہ ءِ قانون پیش کنگ ءُ متفقانہ وڑا منظور کنگ بوتگ۔ رکن اسمبلی سید ظفر آغا ءِ ضلع پشین تحصیل حرمزئی ءِ رورل ہیلتھ سینٹر ءَ تحصیل ہیڈ کوارٹر ءِ درجہ دئیگ ءِ درگت ءَ توجہ دلائینتگ ءُ نوٹس پیش کتگ کہ زالبولانی کارگس ءَ ہر کسی چہ تحفظ درگت ءَ ترمیمی بل قائمی کمیٹی ءِ رپورٹ ءِ چیئرمین فضل قدیر مندوخیل ءَ پیش کتگ۔ استہ محمد ءَ فیض آباد ءَ شاخ ءِ ٹیل ءِ زمیندار آپ نہ بوگ ءِ سبب ءَ جنجالانی آماچ اَنت۔ زمیندارانی گوشگ اِنت کہ ایس ڈی او ایریگیشن فیض آباد شاخ ءِ نااہلی ءِ سبب ءَ مئے برنج ءِ توم زوال بوتگ اَنت۔ آپ نہ بوگ ءِ سبب ءَ مئے زمین غیر آباد اَنت۔ سبی ءَ گرم ءِ زور ءِ گیش بوگ ءِ سبب ءَ مہلوک لوگ ءَ چہ ڈن در اتک نہ کنت۔ ترندیں گرمی ءَ مہلوک تکانسر کتگ۔ دومی نیمگ ءَ کلاکانی کلاک لوڈ شیڈنگ ءَ مہلوک جنجال۔ دومی نیمگ ءَ مہلوک ءِ گوشگ اِنت کہ ترندیں گرمی ءِ کلاکانی کلاک لوڈ شیڈنگ ءَ مارا عذاب کتگ۔ شہداد کوٹ ءَ ترندیں گرم ءُ لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ درجہ حرارت 48 ءَ داں بگر 50 ڈگری سینٹی گریڈ اِنت۔ دومی نیمگ ءَ مہلوک 14، 14 کلاکانی لوڈ شیڈنگ ءِ امبازی ءِ آماچ اِنت۔ لین ءِ دراجیں بندش ءِ سبب ءَ بیپاری مردم ہم تکاسر اَنت۔ کراچی ءِ دمگ بوٹ بیسن تھانہ ءِ حدود بند تیاب ءِ لمب ءَ زالبول ءُ مردین ءِ لاش دست گپتگ۔ بنشون ءِ ردا دوئینانی تیرگواری کنان ءَ کشگ بوتگ۔ پولیسانی ردا اشانی عمر کساس 25 ءَ تا 30 سال اِنت۔ آہانی پجار ساجد مسیح ءُ ثنا آصف ءِ نام ءَ چہ بوتگ۔ بنشون ءِ ردا دوئینانی سیادی گوجرانوالہ ءَ چہ اِنت۔ نواب شاہ پریس کلب ءِ دیما بروہی برادر ءَ کشت ءُ کشار زمینانی سرا قبضہ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ مئے زمینانی سرا قبضہ کنگ بوگ ءَ اِنت ءُ پمیشکا مارا لاچار بوتگیں اور زہرشانی کنگ ءَ اِنت۔ امیر جماعت الاسلامی حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ بلوچستان حقوق مارچ مولانا ہدایت الرحمان ءِ سروکی ءَ برجاہ اِنت۔ مولانا ہدایت الرحمان ءَ مظفر گڑھ ءِ مقام ءَ دارگ بوتگ۔ حکومت ءَ چہ دزبندی اِنت کہ مولانا ہدایت الرحمان ءَ راہ ءَ بدنت۔ لانگ مارچ بلوچستان ءِ لس مہلوک ءُ شہریانی آواز اِنت۔ پرامن بلوچستان مارچ ءِ راہ ءَ دارگ مہ بیت۔ اے لانگ مارچ جمہوری عمل اِنت، آئینی حدود ءِ دائرہ ءِ تہا اِنت۔ مزن وزیر ءِ سروکی ءَ کیش لیس ڈیجیٹل اکنامی ءِ حوالہ ءَ چہ گامگیج ءِ سرا ہفتگ وار جائزہ ءِ دیوان بوتگ۔ جائزہ ءِ دیوان ءَ چہ گپ ءُ تران کنان ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ بنجاہی حکومت ءِ ڈیجیٹلائزیشن ٹرانسفارمیشن پلان ءِ بن ءَ اساس عوام ءَ بغیر گیشیں اخراجات ءِ آسراتی سر کنگ بوتگ۔ حکومت پالیسی اقدامات ءَ چہ ڈیجیٹل ادائیگی ءِ زر ءُ ڈیجیٹل منتقلی ءِ حوصلہ افزائی کن انت۔ قومی اسمبلی اپوزیشن لیڈر عمر ایوب ءَ گوشتگ کہ 5 اگست ءَ پرامن زہرشانی درشان کنیں ءُ ایشی ءِ واستہ تیاری سرجم انت۔ بانی پی ٹی آئی ءُ آئی ءِ لوگی بشرا بی بی ءَ گوں جیل ءَ ہرابیں سلوک کنگ بوگ ءَ انت۔ آصف علی زرداری ءِ شوگر ملز ہستاں، شکر ذخیرہ اندوزی کنگ بوگ ءَ انت۔ آئی ءَ گوشتگ کہ پٹرول، گیس ءُ ایدگہ چیزاں گران بوتگ۔ 450 ارب کلدار پٹرول ایران ءَ چہ اسمگل بوتگ۔ پیسریگیں ہزانگ ءِ وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ منی سرا بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ درگت ءَ بے بنیں بہتام جنگ بوتگ۔ من وزیر بوتگ انت، گڑا اے پروگرام ءِ واستہ 5 ارب نہ 20 لکھ کلدار ایر کنگ بوتگ۔ منی پد اسحاق ڈار ءُ محمد اورنگزیب ءَ یکشل ءَ زر ودی کتگ۔ گوستگیں مالی سال ءِ نیام ءَ پاکستان چین ءَ ہواریں تجارتی خسارہ گیش بوان ءَ 14 ارب 37 کروڑ ڈالر ءِ سرا اوشتاتگ۔ بنشون ءِ ردا مالی سال 2024 ءَ داں 2025 ءِ نیام ءَ چین ءَ ہوار پاکستانی تجارتی خسارہ ءِ تہا سالانہ بنا 2 ارب 42 کروڑ ڈالر ءِ گیشی بوتگ۔ چشی گوستگیں حالی یک ماہ ءِ نیام ءَ چین ءَ ہوار پاکستان ءِ تجارتی خسارہ 1 ارب 16 کروڑ ڈالر بوتگ۔ ایشی نتیجگ ءَ تجارتی خسارہ ءِ تہا گیشی بوان انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ رہشون سینیٹر شیری ءَ گوشتگ کہ بھارتی پیسرگیں وزیر داخلہ ءَ مودی حکومت ءِ آندیگ پیش داشتگ۔ پہلگام ارش ءَ پاکستان ءِ ہوار بوگ ءِ ہچ ثبوت نیست انت۔ وزیر داخلہ ءِ بیان ءَ بھارت ءِ پاکستان ءِ سرا جتگیں بہتام رد ثابت کنگ بوتگ۔ بھارتی حکومت ارش کنوکانی پجار ءَ چیر دئیگ ءَ انت، پرچا کہ آ بھارتی شہری بوتگ انت۔ پاکستان معاملہ ءِ سرا بھارت ءَ آزادانہ پٹ ءُ پول ءِ پیشکش کتگ۔ بھارتی حکومت ءَ شفاف تحقیقات ءَ چہ ترسیت، پرچا کہ ریاست ءِ راست دیما کاینت۔ گورنر خیبر پختونخوا فیصل کریم کنڈی ءَ گوشتگ کہ وادی تیرہ ءَ تیرگواری ءِ ویل ءَ انکوائری بوگ ءَ انت۔ پی ٹی I پیسر ءَ وت مہ وت ءِ جنجال ءَ ہلاس بہ کنت، پدا زہرشانی بہ کنت۔ صوبہ ءِ سروزیر بھتہ دنت، گڑا باقی صوبہ ءَ اللہ حافظ انت۔ پی ٹی I انوں وت یک دمگے تک محدود انت۔ پی ٹی I ءَ پیسرا صوبہ ءِ جیڑہ ءِ سرا زہرشانی کتگ، پیسرا حکومت وتی اختلافاتاں ہلاس بہ کنت، پدا ناشرکاری ءِ ہلاف ءَ جنگ بہ کنت۔ پاکستان ءُ آسٹریلیا ءِ نیام ءَ معدنیات ءِ پڑ ءَ شراکت داری ءِ سرا اتفاق بوتگ۔ پاکستان ءِ تہا معدنیات ءِ پڑ ءَ سرمایہ کاری ءِ سرا ایس سی I F C ءِ تعاون ءَ چہ ہموار بوگ ءَ انت۔ ریکوڈک منصوبہ ءِ ترقی ءِ تہا ایس I F C ءِ کردار کلیدی قرار داتگ، وہدے کہ آسٹریلیا پاکستانی ادارانی ہوار جدید تربیتی پروگرامانی پیشکش ہم کتگ۔ ترکیہ ءِ جنگلات ءَ آس لگگ ءِ سبب ءَ 14 مردم بیران بوتگ۔ درملکی میڈیا ءِ ردا ترک وزیر جنگلات ابراہیم یماکلی ءَ گوشتگ کہ بورسا ءُ کبرک صوبہ آں لگتگیں آس زور انت۔ بورسا شہر ترکیہ ءِ چارمی مزنیں شہر انت۔ جنگل ءِ آس اے شہر ءِ نزدیک ءَ رسگ ءِ سبب ءَ چہ 3500 مردم محفوظ جاہاں سر کنگ بوتگ انت۔ اثرمندیں دمگانی درجہ حرارت ءَ درمعمولی وارن گیشی گندگ بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیر دستی ءَ محکمہ مواصلات ءُ تعمیرات ءِ چار ءُ تپاس ءِ دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ ہنا روڈ ءُ سبی تا تارڈی کوہلو روڈ ءِ ہوار جتائیں منصوبہانی سرا دیوان ءَ بریفنگ دئیگ بوتگ کہ دوئیں ہاسیں دگ روکیں سال سرجم کنگ بہ بنت۔ روکیں مالی سال 27 ہاسیں مزن دگانی ہاترا 27 ارب کلدار مختص کنگ بوتگ۔ جعفر آباد ءِ شہر ڈیرہ اللہ یار ءَ تیز رفتار ءِ سبب ءَ مسافر وین ءُ کار ءَ ڈک وارتگ۔ پولیس ءِ ردا صحبت پور ءَ چہ جیکب آباد ءَ روکیں مسافر وین ءَ ڈیرہ اللہ یار ءِ نزیک ءَ آؤکیں تیز رفتار کار ءَ چہ ڈک وارتگ۔ آئی ءِ نتیجگ ءَ شش مردم ٹپی انت ءُ مردین ءُ زالبول ءُ چک ہوار انت۔ صوبہ خیبر پختونخوا ءِ شہر بنو ءَ پولیس چوکی ءَ روکیں سال ءِ نیام ءَ ناشرکار ءَ لگ بھگ یک درزن رندا نشانگ جوڑ کتگ۔ بنو شہر ءِ تھانہ ہوید ءِ حدود ءَ واقع مزنگ چوکی سیکورٹی ءِ درگت بنو ءِ فرنٹ لائن گوشتگ کہ مزنگ چوکی ءَ نہ ایوک ءَ مضبوط کنگ بوتگ، بلکہ اے جوانیں سلاہ ءُ تربیت یافتہ نفری ءَ چہ ہم لیس کنگ بوتگ۔ تہی کارانی وزیر محسن نقوی ءَ گوشتگ کہ شہیدانی ہون ہچبر رائگاں نہ رواں، راج ءَ آہانی قربانی ءِ وام دات نہ کناں۔ محسن نقوی ءَ بلوچستان شہید بوؤکیں میجر زیاد سلیم ءِ لوگ ءَ سر بوتگ ءُ آئی ءِ کہول ءَ گوں تعزیت درشان کتگ۔ شہید میجر زیاد سلیم بے مثالیں قربانی ہمک وہد ءَ یات کنگ بیت۔ شہید ءِ کہول ءَ ہچ پیم ءَ ہیال دارگ کنگی انت۔ وفاقی وزیر مواصلات عبدالعلیم خان ءِ ہدایت ءِ سرا شمالی دمگاں ہور ءَ چہ اثرمندیں شاہ دگانی بحالی ءِ کار تیزی ءَ گوں برجاہ انت۔ نیشنل ہائی وے اتھارٹی ءَ نوک کاری ءِ کار ءَ تیز کتگ۔ ہمے وڑ ءَ N15 ءِ بحالی ءِ سرا سرجم انت۔ بابوسر ٹاپ ءُ چلاس کار برجاہ انت۔ سیکرٹری مواصلات ءُ چیئرمین NHA operation ءَ وت چارگ ءُ گردار کنگ ءَ انت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ پنجمی آل پاکستان چیف منسٹر بلوچستان گولڈ کپ فٹبال ٹورنامنٹ ءَ شرکت کتگ۔ سروزیر ءَ شائقین ءِ نیام ءَ فٹبال میچ چارتگ۔ اے موہ ءِ سرا سروزیر بلوچستان ءَ گوشتگ کہ صوبائی حکومت لیب ءُ گوازی ءَ مکمل سپورٹ کنت۔ کوئٹہ ءِ دمگ سریاب روڈ ءَ برما ہوٹل ءِ نزیک ءَ ناشناسیں مردمانی تیرگواری۔ تیرگواری ءِ آسر ءَ یک مردمے بیران، بیران بوؤکیں مردم ءِ لاش کوئٹہ سول ہسپتال ءَ منتقل کنگ بوتگ، چشے کہ آئی ءِ پجار امیر داس ولد پیار ءِ نام ءَ چہ بوتگ۔ امیر جماعت الاسلامی بلوچستان مولانا ہدایت الرحمان بلوچ ءَ گوشتگ کہ پنجاب حکومت ءُ پنجاب پولیس ءَ مئے ہزمت کتگ۔ ملتان ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ پنجاب ءِ مردماں بلوچستان ءِ درگت ءَ سرپدی دئیگ لوٹیت۔ کوئٹہ ءَ گار ءُ بیگواہیں ورنا غنی بلوچ ءِ کہولاں وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ اشتراک ءَ چہ کوئٹہ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ مظاہرین ءَ غنی بلوچ ءِ زوت بازیابی ءُ ذمہ وارانی ہلاف کاروائی ءِ لوٹ کتگ۔ کہول ءَ گوشتگ کہ غنی بلوچ 25 مئی ءَ خضدار ءِ نزدیک ءَ بیگواہ بوتگ۔ 2 ماہ ءَ پد ہم ہچ حال احوال نہ رستگ، نہ FIR درج بوتگ، نہ آمید گس ءَ چہ انصاف رستگ۔ بلوچستان ءَ بیشی ہورانی سبب ءَ 20 مردم بیران ءُ ہشت مردم ٹپی، ایشی تہا 11 چک، پنچ زالبول ءُ چار مردین ہوار انت۔ بلوچستان ءِ دمگ دکی، ژوب، زیارت، موسی خیل، خضدار، لورلائی ءُ لسبیلہ ءُ کوہلو ءَ اے مردم بیران بوتگ انت۔ ہورانی نیام ءَ 11 لوگ سرجم ءَ تباہ بوتگ۔ جیکب آباد ءِ نزدیک تھانہ ہمایوں ءِ دمگ ءَ ریلوے ٹریک ءِ سرا تراک بوتگ۔ تراک ءِ آسر ءَ جعفر ایکسپریس ویل ءِ آماچ بوتگ۔ پولیس بنشون ءِ رد ءَ ریلوے ٹریک ءِ سرا تراک ءَ چہ ٹرین ءِ چار بوگی پٹڑی ءَ چہ ایر اتکگ۔ ویل ءَ چہ جانی تاوان نہ بوتگ۔ ٹرین ءِ سوار درستیں مسافر محفوظ انت۔